صانع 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 ما شاء الله. أبو زينب يا بدر الله الله تري قسمة ما شاء الله. الله الله تري قسمة سارے نبیوں سے کہہ رہا تھا خدا احسان احسان سارے نبیوں سے کہہ رہا تھا خدا دیکھ تم سب نکاح زینب برا بن گیا خود عالم سکاغذ پر لکھ رہا تھا مینار